هيپي برٿ ڊي سائين ڇوٽو رام جي توهان کي جنم ڏينهن جي لک لک واڌايون. جئي جئي وسڻ شاھ جئي جئي پارو شاھ اسان جي پياري سائين ڇوٽو رام جن کي جنم ڏينهن جون لک لک واڌايون جئي جئي وسڻ شاھ. جئي سائين وسڻ شاھ جئي جئي سائين پارو شاھ سائين ڇوٽو رام صاحب جن جي جنم ڏينهن جي توهان کي لک لک سڀني کي واڌايون. جئي جئي وسڻ شاھ جئي جئي پارو شاھ اسان جي پياري ڇوٽي نواب سائين وارن کي جنم ڏينهن جون لک لک واڌايون جئي جئي وسڻ شاھ. جئي جئي وسڻ شاھ جئي جئي پارو شاھ اسان جي پياري نواب سائين ڇوٽو رام سائين جن کي جنم ڏينهن جون لک لک واڌايون جئي جئي وسڻ شاھ. جي جي وسڻ شاهه، جي جي پارو شاهه، رک روڙي واري تي ته سڀني کي ڇوٽي نواب جون جنم ڏينهن جون لک لک واڌايون. جي جي وسڻ شاهه، جي جي پارو شاهه، توهان سڀني کي سائين ڇوٽي نواب صاحب جون جنم ڏينهن جون توهان سڀني کي لک لک واڌايون. جي جي وسڻ شاهه، جي جي پارو شاهه، اسان جي پياري ڇوٽي نواب سائين جن کي جنم ڏينهن جون لک لک واڌايون جي جي وسڻ شاهه. هو اڄ ڏينهن خوشين جو آيو، اڄ ڏينهن خوشين جو آيو، اسان جي پياري سائين جو جنم دن آهي آيو. جي جي وسڻ گوڙ، جي جي پالو شاهه رک روهڙي واري تي. اسان جي پياري دل جي دلاري سائين ڇوٽي نواب کي جنم دن جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون. جي جي وسڻ شاهه، جي جي پرو شاهه رک روهڙي واري تي. اسان جي پياري سائين ڇوٽو رام کي جنم ڏينهن جون لک لک واڌايون جي جي وسڻ شاهه. جي جي وسڻ شاهه، جي جي پارو شاهه رک روهڙي واري تي. جيئن ته توهان کي ٻڌائيندي خوشي ٿي آهي ته اسان جي سائين ڇوٽو رام صاحب جن جي جنم ڏينهن جون توهان کي لک لک واڌايون. سائين ڇوٽو رام جيا سائين ڇوٽو رام جيا برٿ ڊي اڄ birthday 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 سڀني پريمين کي منهنجو سهڻو سائين ڇوٽو رام سائين جن جي برٿ ڊي جون لک لک واڌايون هيپي برٿ ڊي سائين ڇوٽو رام صاحب 17 اپريل تي وسڻ شاهه دربار تي سائين ڇوٽو رام سائين جن جي برٿ ڊي آ ۽ مان ضرور اچان ٿو ۽ سڀئي پريمي سڀ اچو ۽ سائين جن جي برٿ ڊي کي انشاء الله ڌام ڌوم سان ملهائينداسين ۽ کوڙ سارو پيار ڪنداسين کوڙ سارا انجواء ڪنداسين thank you. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه رک روڙي واري جيئن ته توهان سڀن کي اهو ٻڌائيندي خوشي ٿي رهي آهي ته اسان جي ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جن جي جنم ڏينهن جون توهان سڀن کي لک لک واڌايون واڌايون. سو توهان پاڻ به اچو ۽ پنهنجي پريوار کي به وٺي اچو. 17 اپريل تي ڪوس سائين وسڻ شاهه درٻار روهڙي سين. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه رک روهڙي واري. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه جيئن ته توهان سڀني کي ٻڌي ڏاڍي خوشي ٿيندي ته 17 اپريل تي اسان جي دلبر سهڻي شهزادي سائين ڇوٽو رام صاحب جن جي برٿ ڊي روهڙي شهر ۾ وڏي ڌوم ڌام سان ملهائي پئي وڃي جنهن ۾ مان توهان جي چرنن جو داس سونو ڪمار پنهنجي فل ميوزڪ ٽيم سان گڏ اتي ايندس ملي ڪري جيڪو آ سائين جي برٿ ڊي جا ڀڄن ڳائينداسين ڌوم مچائينداسين خوشيون ڪنداسين ۽ سائين ڇوٽو رام صاحب جن جو آشيرواد پائينداسين توهان به اچو پنهنجي پريوار کي به وٺي اچو اسان اتي اڳتي ملي ڪري موجون ڪنداسين خوشيون ڪنداسين وسڻ ڳوٺ جا ميلا ملهائينداسين جئي جئي وسڻ ڳوٺ. جي جي سائين وسڻ شاهه جي جي سائين پارو شاهه جي نه توهان سڀني کي ٻڌائڻ ڏاڍي خوشي ٿي رهي آهي ته اسان جي ڇوٽي نواب سائين ڇوٽو سائين جن جو برٿ ڊي آهي 17 اپريل 2026 سائين جن جو برٿ ڊي آسائو تڙ روهڙي سنڌ ۾ سائين وسڻ شاهه دربار ۾ ملهايو ويندو. توهان سڀن کي اهي ئي وينتي آ ڪي ڀئي سهه پريوار اچي ڪري سائين جن جو آشيرواد پائينداسين ۽ ڌوم مچائينداسين سائين جن جي جنم ڏينهن تي. سڀن کي اچڻو آ ۽ ڌوم مچائڻي آ. جي جي سائين وسڻ شاهه جي جي سائين پارو شاهه رک روهڙي واري تي. جي وسڻ گوٺ. جي جي وسڻ ڳوٺ جي جي پارو شاهه رک روهڙي واري تي. جنهن گهڙيء جو سڀني کي انتظار هيو سترهين اپريل اماس رات نوابي رات اها گهڙي اچي وئي آ. سنڌ ۾ روهڙي شهر ۾ آسائو در تي سائين اتي برٿ ڊي سيليبريٽ ڪندا سڀني کي قربائتي ڪوٺا سڀ ڄڻا ايندا پنهنجي موج وٺندا. شهر روهڙي دريا ڪنارو ڪو درويش دلارو. جي جي وسڻ ڳوٺ جي جي پاڙو شاهه رک روهڙي آهي هتي ڀلججو نه سترهين اپريل ڇوٽي نواب ڇوٽو سائين جو برٿ ڊي نوابي رات. هر هر مهاديو. جي جي وسڻ شاھ جي جي پارو شاھ رک روهيڙي واري تي اسان جي پياري سائين ڇوٽو رام کي جنم دن جون لک لک واڌايون. جي جي وسڻ شاھ جي جي پارو شاھ رک روهيڙي واري تي اسان جي پياري سائين ڇوٽو رام کي جنم دن جون لک لک واڌايون جي جي وسڻ شاھ. جي جي وسڻ شاھ جي جي پارو شاھ رک روهيڙي واري تي. جيئن توهان سڀن کي ٻڌي ڏاڍي خوشي ٿيندي ته اسان جي پياري ڇوٽي نواب صاحب جن جي سالگرهه جيڪو. وسڻ شاهه درٻار آسائو تڙ تي ملهائي رهيا آهيون. تاريخ 17 اپريل 2026. توهان سڀني کي وينتي آهي ته اچي پنهنجي پريوار سميت پنهنجو ڀاڳيه ٺاهيو جئي جئي وسڻ شاهه جئي جئي پارو شاهه رک روهيڙي واري تي. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه توهان سڀني کي ڇوٽي نواب سائين ڇوٽو رام جن جي سالگرهه جون لک لک واڌايون. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه رک روهيڙي واري تي توهان سڀنن کي نواب سائين جي برٿ ڊي جون لک لک واڌايون. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه توهان کي سائين ڇوٽي نواب سائين جي برٿ ڊي جون لک لک واڌايون. جي وسڻ شاهه جي جي پارو شاهه سائين بابا ڇوٽي رام کي انهي برٿ ڊي جون لک لک ڪروڙ واڌايون جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه تائين سڀن جو دبلا ۽ ڇوٽو رام به وڌي آء لولي صاحب تائين سڀ اچي ٿو جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه سائين ڇوٽو رام جي جنم ڏينهن جون لک لک واڌايون جي جي وسڻ شاهه. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه رک روڙي واري تي اسان جي پياري سائين ڇوٽي نواب سائين جن کي جنم دن جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون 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 رک روڙي واري تي. جي جي شاهه جي جي پر اسان ڇوٽي سائين جي برٿ ڊي آهي لک لک واڌايون. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه جيئن ته توهان سڀني کي خبر هوندي ته اسان جو ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جن جو برٿ ڊي روهڙي آسائوتر ۾ ملهائجي رهيو آهي سو توهان سڀني کي وينتي آهي ته توهان پنهنجي پريوار سميت اچو ۽ پنهنجا ڀاڳ بڻايو جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه wish you happy happy birthday Sain Chhotu Ram آپ جيو هزارو سال. سائين ڇوٽو رام توکي لک لک واڌايون happy happy birthday to you Sain Chhotu Ram happy happy birthday Sain Chhotu Ram. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه جيئن ته 17 اپريل تي سائين ڇوٽو رام صاحب جن جو جنم ڏينهن آ سائين ڇوٽو رام صاحب جن کي لک لک ڪروڙ ڪروڙ واڌايون واڌايون واڌايون. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه جيئن توهان سڀني کي اهو ٻڌي ڏاڍي خوشي ٿيندي ته اسان جي پياري سائين ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جن جو برٿ ڊي آسائو تڙ تي ملهايو پيو وڃجي توهان سڀني کي اها وينتي آهي توهان سڀ پنهنجي پريوار سان اچو ۽ پنهنجو ڀاڳ بڻايو جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه رک روهڙيء واري تي. جئي جئي وسنگو جئي جئي پارسا جيسي آپ سب ڪو پتا هي ڪي 17 اپريل ڪو سائين ڇوٽو نواب صاحب ڪي برٿ ڊي هي تو آپ سب ڪو ڀي آنا هي وشنو شاھ دربار ۾ روهڙي ۾ اور اپنا ڀاڳ بنا ڪي جانا هي. جي جي شاھ جي جي پارسا جيئن ته توهان سڀ کي خبر آهي سائين گربخش داس جا لاڏا سائين ڇوٽو نواب سائين جن جي برٿ ڊي روهڙي آسان اتر دربار توهان کي وينتي آهي ته توهان سڀئي اچجو ۽ پنهنجا ڀاڳ بڻائجو جي جي شاھ جي جي پارسا. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه توهان سڀني کي خبر آهي نوابي رات اچي رهي آهي. نوابي رات اها وري ڇا آهي؟ نوابي رات 17 اپريل پوت سائين وسيع جي درٻار ۾ ملهائي ويندي. اچو ته اسان سڀ گڏ سيليبريٽ ڪيون ۽ بابا سائين ڇوٽو رام صاحب جو برٿ ڊي ملهايون. او هيپي برٿ ڊي بابا سائين. هيپي برٿ ڊي بابا سائين ان ايڊوانس. هيپي برٿ ڊي بابا سائين. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه رک روهڙي واري تي 17 اپريل اماس جي رات ڀاڳن ڀري رات ۽ 17 اپريل اسان جي پياري سائين ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جن جو جنم ڏينهن آهي اسان جا پيارا سائين سدائين ائين ئي کلندا رهن ۽ اسان سڀني کي کلائيندا رهن اماس ۽ نوابي رات وڏي ڀاڳن ڀري رات جيئن ته سائين جن جي حڪم سان ۽ سائين جن جي حاضري سان اها رات هو سائين وسڻ شاهه درٻار آسائو در روهڙي صاحب ۾ وڏي ڌوم ڌام سان ملهائي ويندي ته سڀني پريمين کي ڪوٺائتي وينتي آهي ته اچو پنهنجو ڀاڳ بڻايو ڍير ساريون خوشيون پايو. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه رک روهڙي واري تي. مون کي ٻڌائيندي ڏاڍي خوشي ٿي ٿئي ته اسان جي پياري ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جن جو برٿ ڊي اچي رهيو آهي 17 اپريل هن دفعي اماس رات ۽ نوابي رات آسا اتر درٻار روهڙي سنڌ ۾ ملهايو ويندو وڏي ئي ڌوم ڌام سان سڀنين سان هيء وينتي آهي ته توهان ضرور ايندا ۽ سائين جو آشيرواد وٺندا جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه رک. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه رک روهڙي واري تي. توهان سڀني کي اهو ٻڌائيندي ڏاڍي بيحد خوشي ٿي ٿئي، جنهن ڏينهن جو اسان کي انتظار هيو اهو ڏينهن اچي چڪيو آهي. سترهين اپريل جمعي جي ڏينهن اسان جي پياري سائين ڇوٽو نواب جي جو جنم دن. هن دفعي جو جشن ۽ جنم دن سائين جو ڪافي يادگار هوندو. ڇاڪاڻ ته اسان اهو سيليبريشن ڪنداسين سنڌ جي روهڙي ۾. هتي موقعو هوندو نوابي راڄ جو، جشن جو ۽ سائين جي ڪرپا جو. هتي اسان سيليبريشن ڪندا سائين جو برٿ ڊي. مان چوان ٿو توهان به هن خوشيء ۾ خوشيون پنهنجون حاضر ڪندا روهڙي سنڌ ۾. خاص موقعو نوابي راڄ جو. توهان سڀني جو انتظار هوندو. ملون ٿا روهڙي سنڌ ۾ ۽ سائين جو برٿ ڊي سيليبريشن ڪنداس. جئي جئي وسڻ شاهه جئي جئي پاڙو شاهه رک روهڙيء واري تي. جئي جئي وسڻ شاهه جئي جئي پارو شاهه جيئن ته سڀني کي ٻڌائيندي ڏاڍي خوشي ٿي ٿئي اسان جي ڇوٽي نواب اسان جي ڇوٽو سائين جو برڊي آ سترهين اپريل آسائون تر تي روهڙي درٻار روهڙي صاحب جي درٻار صاحب ۾ ته اتي اچي سڀ سائين ڇوٽو رام صاحب جن جو آشيرواد وٺندا ۽ جيئي سائين جو آشيرواد وٺندا جئي جئي وسڻ شاهه جئي جئي پارو شاهه رک روهڙي وارن تي. وسڻ شاهه ماتا جي ٻولي منهنجي ماتا جي ٻولي منهنجي ماتا جي ٻولي. جئ جئ سائين وسڻ شاھ جئ جئ سائين پارو شاھ رک روڙي واري تي بابا ولي ڪر سڀ جي ڀلي اسان جي سهڻي سائين ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جن کي جنم دن جون لک لک واڌايون. سائين ولي رام ديوري صاحب پنوعاقل جي طرفان سائين وسڻ گوڙ شيوا منڊل پنوعاقل جي طرفان سائين جن کي لک لک ڪروڙين ڪروڙين واڌايون بابا ولي ڪر سڀ جي ڀلي جئ جئ وسڻ گوڙ. اچن شاھ سائين ڇوٽو جو welcome ٺاهي. جئ جئ وسڻ شاھ جئ جئ پارو شاھ اسان جا سائين پياري ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جن کي جنم دن جون لک لک واڌايون. جئ وسڻ شاھ جئ پارو شاھ رک روڙي واري تي هيپي برٿڊي سائين ڇوٽي نواب ڇوٽو رام. جئ جئ وسڻ شاھ جئ جئ پارو شاھ welcome سائين ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جن جو آسا اوتر ۽ روهڙي دربار سائين ڇوٽو رام صاحب جن کي پنهنجي برٿڊي جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون واڌايون واڌايون. جئي جئي وسڻ شاھ جئي جئي پرو شاھ welcome سائين ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جن جو آسائون تر ايٽ روھڙي درٻار سائين ڇوٽو رام صاحب جن کي پنھنجي برٿ ڊي جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون واڌايون واڌايون. جئي جئي وسڻ شاھ جئي جئي پارو شاھ رک روھڙي واڙي تي اسان جي پياري نواب سائين کي جنم دن جي لک لک واڌايون جئي جئي وسڻ شاھ. جئي وسڻ شاهه جئي جئي ڀارو شاهه رک روهڙي واري تي 17 اپريل اماس رات جنهن سان گڏو گڏ نوابي رات سائين ڇوٽو سائين جو جنم دن روهڙي درٻار آسائو تڙ تي وڏي ڌام ڌوم سان ملهايو ويندو اچڻ نه وساريندا جئي جئي وسڻ شاهه جئي جئي ڀارو شاهه. جئي وسڻ شاهه جئي پارو شاهه رک روهڙي واري تي جيئن ته توهان سڀني کي ٻڌائي ڏاڍي خوشي ٿئي ٿي هن دفعي 17 اپريل تي ڇوٽي نواب سائين ڇوٽو رام سائين جو جنم دن آسائو تڙ روهڙي درٻار ملهايو ويندو ته اچو سڀ جي گڏ هلون. جئي وسڻ شاهه جئي پاڙو شاهه رک روهڙي واري تي. وسڻ شاهه جئي پاڙو شاهه رک روهڙي واري تي. ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جن کي جنم ڏينهن جون لک لک واڌايون. ان سان گڏو گڏ مون توهان کي اهو ٻڌائي ڏاڍي خوشي ٿئي ٿي ته 17 اپريل اماس رات ان سان گڏو گڏ نوابي رات آسائو ته روهڙي سنڌ ۾ وڏي وڏي ڌوم ڌام سان ملهائي ويندي ته اچو پاڻ سڀ گڏجي هلون ۽ موج ۽ پنهنجو ڀاڳ ڀرايون ۽ موج ڪريون جئي وسڻ شاهه جئي پاڙو شاهه. جئي پاڙو شاهه رک روهڙي واري تي happy birthday to you. Happy birthday to you بار بار دن يي آئي بار بار دل يي گائي آپ رهو هماري ساٿ يي هماري هي آرزو هيپي برٿ ڊي بابا wishing you very happy happy birthday. Birthday Chhotu سائين جي آ مات مزن ۾ آ مات اڄ فل مزي ۾ آ مات اڄ فل مزي ۾ آ. جئي وسڻ شاھ جئي جئي پارو شاھ رک روهڙي واري تي توهان کي ٻڌندي ڏاڍي خوشي ٿي ٿئي ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جو جنم دن 17 اپريل اماس رات سنڌ آسا اوتڙ تي وڏي ڌام ڌوم سان ملهايو وڃي ٿو توهان کي نماڻي وينتي آهي توهان پاڻ به اچي ۽ پنهنجي پريوار سان گڏ پنهنجا پنهنجا ڀاڳ بڻائيندا جئي وسڻ شاھ جئي جئي پارو شاھ. جئي جئي وسڻ شاهه جئي جئي پارو شاهه رک روهڙي واري تي اسان جي پياري ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جن کي جنم دن جون لک لک واڌايون مون کي ٻڌائيندي ڏاڍي خوشي ٿي ٿئي ته هن سال ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جن جو جنم دن آساوتڙ درٻار روهڙي ۾ وڏي ڌام ڌوم سان وڌايو ملهايو ويندو ۽ وري ڀاڳن واري ڳالهه آهي ته هن سال اماسي نوابي رات جيڪا وڏي ڀاڳن ڀري ۽ روحاني رات آهي اها آساوتڙ روهڙي درٻار ۾ ملهائي ويندي ته پاڻ به اچو پنهنجي پريوار کي به وٺي اچو وري ڌام ڌوم سان اهي رات ملهايون. ته اچڻ نه وساريندا سترهين اپريل تي حسڻ شاهه درٻار ۾. سڀن کي جئي جئي وسڻ شاهه جئي جئي پارو شاهه رک روئڙيء واري تي ته مون کي توهان سنگت کي ٻڌائيندي ڏاڍي خوشي ٿي رهي آهي ڪي ان سال اسان جي ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جن جي جو جنم ڏينهن آسائوتر دربار روهڙي سنڌ ۾ ملهايو ويندو ته منهنجي اها ئي گذارش آهي توهان سنگت کان ڪي توهان سڀ ايندا دربار ۾ سائين جن کان آسيس وٺندا ۽ ميلي جي موج منائيندا جئي جئي وسڻ شاهه جئي جئي پارو شاهه رک روهڙيء واري تي. جي جي وسند گور جي جي پاروشا رڪ ويري آهي جيئن ته اسان کي ٻڌائيندي ٻڌائيندي خوشي ٿي رهي آهي اسان جي پياري ڇوٽو صاحب نوابن جو جنم دن اچي رهيو آهي سترهين تاريخ اماس رات ۽ نوابي رات ملهائينداسين جي جي وسند گور جي جي پاروشا رڪ ويري آهي. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه رک روهڙي واري تي 17 اپريل اماس جي رات ڀاڳن ڀري رات ۽ 17 اپريل اسان جي پياري سائين ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جن جو جنم ڏينهن آهي اسان جا پيارا سائين سدائين ائين ئي کلندا رهن ۽ اسان سڀني کي کلائيندا رهن اماس ۽ نوابي رات وڏي ڀاڳن ڀري رات جيئن ته سائين جن جي حڪم سان ۽ سائين جن جي حاضري سان اها رات هو سائين وسڻ شاهه درٻار آسائو در روهڙي صاحب ۾ وڏي ڌوم ڌام سان منائي ويندي ته سڀني پريمين کي ڪوٺائي ٿي وينتي آهي ته اچو پنهنجو ڀاڳ بڻايو ڍير ساريون خوشيون پايو. وسڻ شاهه جي پارو شاهه رک رهڙي واري تي توهان سڀني کي ٻڌائيندي وڏي خوشي ٿئي ٿي ته 17 اپريل اماس رات ان سان گڏوگڏ نوابي رات سائين ڇوٽو سائين جو جنم دن جيڪو روهڙي سنڌ ۾ آسائو تڙ تي ملهايو ويندو اچو گڏجي هلون پنهنجو ڀاڳ بڻايون. جي جي وسڻ ڳوٺ جي جي پارو شاهه رک روهڙي واري تي هو سائين وسڻ شاهه در پي سائين وسڻ شاهه در پي لڳي ڌمال هيپي برٿ ڊي ڇوٽي نواب. هيپي برٿ ڊي بابا. جي وسڻ ڳوٺ جي جي پارو شاهه توهان سڀن کي ڇوٽي نواب سائين ڇوٽرام سائين جي کي جنم ڏينهن جون لک لک واڌايون هجن. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه سالگرهه آئي آ سائين ڇوٽو رام جي سالگرهه آئي آ سائين ڇوٽو رام جي ننڍي وڏي ڳالهه ٻڌائي آ رات ڀاڳن واري آئي آ ننڍي وڏي ڳالهه ٻڌائي آ رات ڀاڳن واري آئي آ ڏني سڀ کي واڌائي آ. ڏني سڀ کي واڌائي آ. جئي جئي وسڻ شاهه جئي جئي پارو شاهه اسان جي سهڻي سائين ڇوٽو رام صاحب جن کي جنم ڏينهن جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون ٻيو توهان کي ٻڌائيندي ڏاڍي خوشي ٿيم ته 17 اپريل تي آسائو ته روهڙي درٻار ۾ اسان جا سهڻا سائين ڇوٽو رام صاحب جن اچي رهيا آهن سائين سنگت کي درشن ڏئي نهال ڪندا اتي سالگرهه به سنتن جي وڏي ڌام ڌوم سان ملهائي ويندي. جئي جئي وسڻ شاهه جئي جئي پارو شاهه رک روهڙيء واري تي. جئي جئي وسڻ شاهه جئي جئي پارو شاهه بابا سائين چوٽرام صاحب کي جنم ڏينهن جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون جيئن ته توهان سڀني کي خبر آهي 17 اپريل تي بابا سائين وسڻ شاهه درٻار آسا اتر اسٿان تي سائين چوٽرام صاحب جي جنم ڏينهن جي برٿ ڊي جو پروگرام رکيو ويو آهي توهان سڀني کي قربائتي ڪوٽ وينتي ٿي ڪجي ته پنهنجي پريوار سان گڏ اچي درشن ڪرائيندائو جئي جئي وسڻ شاهه جئي جئي پارو شاهه رک. Happy birthday happy birthday happy birthday happy birthday happy birthday. Kishan Shah جي جي پاڻ شاهه جيئن ته سڀني کي خبر آهي ته 17 اپريل تي سائين ڇٽو رام صاحب جن جي برٿ ڊي جو پروگرام رکيو ويو آهي سائين وشن شاهه درٻار آسوتر اسٿان ته توهان سڀني کي قربائتي ڪوٺ آهي ته اچي ڪري سنتن جو آشيرواد پراپت ڪر جي جي وشن شاهه جي جي پاڻ شاهه رک روڙي واري تي. جي جي وسڻ شاهه جي جي پاڻ شاهه رک روڙي واري تي. دلين جي دلبر سائين گل ممتاز جا شهزادا ڇوٽي نواب سائين ڇوٽو رام صاحب جن جو جنم ڏينهن جون لک لک واڌايون توهان به اچو ۽ پنهنجي پريوار کي به وٺي اچو. جي جي وسڻ شاهه جي جي پارو شاهه رک روڙي واري تي. جئي جئي وسڻ شاهه جئي جئي سائين پارو شاهه رک روڙي واري کي سائين کي جنم ڏينهن جون لک لک واڌايون سڀنين کي. جئي جئي وسڻ شاهه جئي جئي پارو شاهه دل جي دلبر سائين ڇوٽي نواب صاحب جو آسا اتاري روڙي درٻار اچڻ تي welcome آ سائين جن جي برٿ ڊي جي لاء هنن کي لک لک ڪروڙ ڪروڙ واڌايون واڌايون واڌايون.